سلامتنا تقبلوا فنوانا بمكتالة تركب زخبركم تعزبتنا كما يتوعلوا نلومي صوني 16 لكاتيت فرق معلتن فرقان سدالوه هاجراون اهجراون زيناتات حيزلكم قريبه زلخو مكدا حغوسي نمكتالكم بخبري نعدمكم فلما بزعبا مسراق هلال ورحي رمضان حبريتالونا هلال ورحي رمضان شحن 447 هجرة سولس 29 شعبان مالت صباح 17 لكاتيت 2026 مشات كتسرق تثبيت يقبر سلازي كلهم امنتي مسلمنا ابزعلت زي مكتتال كغبرو ريو موصا زرغاغص ادما ناب زقربه چنفر بيت صحفت افتاء وي مجلس اوقاف مسكرنتو كبيحتت مسراق هلال ورحي رمضان ابزي استدقص علت مالت سولوس 17 لكاتيت مسرغاغص ربع 18 لكاتيت قداميت علت ورحي رمضان تخون مزي رغاغص غنا مجمار ورحي رمضان حاموس 19 لكاتيت كم زخون نحبر بيت صحفت افتان اسلاماو قدايتن ايرترام سعب زقربك عندي ارست زينايو نمكتالكم دقيمه بخبر عدم نبرتي كتما باطع كماوي داسات بمتكال زخري سرحت فانقل بلعل دمقات صنبيلوم هاغراو تكال مرمر حرشا اب اوردت اب بقعه زرئي زتكره مصنعتاوي مرمر يكايدالوم اب عدلجينو زبعد ايه مسراق ديغان مسراق صرغان يكايدالوم اسرائيل اب معرباوي جماجم مسرح مزغبا مريت داغماي كجمر نزقرب امامه بوقعي اصريعتهم منغستي تشاينا نقطاو فريات 53 هاجرات افريقيا كاب قرص ناصا كمزغبر افليتوم إيران فنلندن اب مدنفع كلتاوي زمدنان صطاوي متحبارن زتكره زررب اكايدن زرزر زينا مبل 36 عامت زخري سرحت فانقل باستفلالي مسنادوتات كذكر مغنايو زفلتيو كم اكل نايزي مدبات نبرتي كتما باصع تمالي 15 لكاتيت كماوي داسات بمتكال بلوع دمقت صنبيلومو وكيل إيرينا ابراهيم عمر بملكع صبصاب نزدالو تحستا ارسي مسمورم كتقربيا نبرتي كتما باصع نزخر مبل 36 عامت سرحيت فنقل ببمحدار كبابيوم معركوما وداسات بمتكال بلوع حابن صنبيلومو تقماطو حمشته ممحدارات كبابي ابتن نغاديان زانغدلو داسات نتبري ملع حارنت زرحا وزخر سرحيت فنقل عمت مص داسات بمتكالن اخلماي بمدلاون زصنبلو مختمتا عمر مغزات زبسرن باب حارنت زرحاون بمخانو كم زخونه قليصوم إيرينا زتوكستم وهاب تريتو اتزخري قبل بنفس وقف ايرتراوي فولي بوتان لعل كبرن سلازلوا ناب ولدوتات نمسغغارو رزين حلفنت كم زسكم حبيرام فنقلكو اتي حاغوسنان اتي دسنان نستمع ارزلناكو كالكو يكون تسمعوا لنا تايم من فنقل كابز مصكون هنا واي تمسغن املاح اتا زفنقلس كندي تطعم كندي كتحلل كندي كتوصا كان دغ كندي كنسحق كندي كنحوس مسمنا تمسغن املاح لنا نستمع روح لنا بجانا زحلفوا سماعتات حجوين زلوم بجانا زقالسو زلو سراويت عدمن طعناني هابهم تمسغن املاح صريحنا نعتلنا كبروا نعاهم 30 وست سنة ودينا دي بسلام حالفنا الحمد لله واسك اذا كمان سنن نتمنى سلام قلها بنا وطعوم بوق نعيش والحمد لله رب العالمين قروم لنا 36 عامت الحمد لله رب العالمين دكيسنا قسينا كبهاجرنا بهاجر بسلام نوفرنا اتو حزبنا خا بسلام قسانتن ينبرالو مول سلام قسانتن يغبرلنا عدمن طعنان حزبنا حزب سراويت إريترا كنجل ما شاء الله لكن نبارو إلتريا تماتا استعمار منو درقساكو استعمارتين نبارو حرياي ما شاء الله يا شعيدي و صدون كيل حسنات ما شاء الله معنا نينو حزب إرترا بفلاي دما نزي مستنكر زخونه قيا نكنا بقلب كم زينت منقدي واغا نزو خفلو كبرت يقبعهم كاوس ترف دما عندنا نموحاسو دما اب فقدو دفاعات راب محلاو حجر نزل حزبا هالتات وي سرايت إرترا دما يوحنا كبل فاتو
بريزيدنت إسياس أفورقي ሚኒስተራት ዝርከቦም ላዕለዎት ሰመዝ መንግስትን ግንባርን ኣዘዝቲ ሰራዊት ከምኡውን ብኣሽሓት ዝቑፀሩ ካብ ውሽጢ ሃገርን ወፃእን ዝመፁ ነጋድያን ዝተሳትፍዎ ወግዓዊ ጽምብል ቅያ ፈንቅል ንወለዶታት ብዝብል ቴማ ቀዳም 14 ለካቲት ኣብ ሰዓታት ምሸት ኣብ ገማግም ባሕሪ ወደባዊት ከተማ ባፅዕ ብልዑል ድምቀት እዩ ተኻይዶም እቲ ስነ ስርዓት ብሰልፊ ብደቂ ኣንስትዮ ዝምርሓ ፈጣናት ጀላቦ ሓይሊ ባሕሪ ኤርትራ ከምኡውን ምርኢት ማእከሎትን ዓበይትን መራኸብ نتاريخن كيان سرحيت فنقل بزدمق نهزبن تقالالاين بزمقوس نحلمت ملقت بزم حلالف كمون نحيل مخات هزب إرترا بزدرع بهلاون سنة بباون مسنا روتات 6 سنين يروم بغنا من نسيات زوباز فلما مدبات صنبل مبل 36 عام الزغر سرحيت فنقل بهلاون سبورتاون مدبات مسمقات صقاتات بحري سيمينارات مرئيت فريات تكالات قشت تمهارو شلمات فنقل سلاون نواتاون مرئيت مهزون سنعان كمون مدبات قلعن كما وداساتن يتغالل هاجراو تكال مرمر حرشة عب نقطة أوردت عب بقعة زرعي أحمل تنفرتاتن أتوكيرو مصنعتاوي مرمرات يكايدا لهم تزواعي نقطة أوردت أتو أبراهام قبر مدن علاماتي مرمر بقعة زرعي الرقاقيتكا اتتاونات نمعباين تعنو استرقاقت امهرتي أبعداقان مقرابن كم زخونا قليزو أبزا حلف عامت بمصنعتاوي مرمر بقعة استرقاقت زرعي بانانا نعلماتي جرادين كم التعدل استقاسا أتو أبراهام علماتي جرادين أفلت أم كب مبالن مستي تكال تقبق ركبات بمفتارن تربحتي كخونو تلابيوم كإلا مكلها البغلي من السيماتي وسيسا بوغنو بقعة بغلي أب እቶትን እቶታውነትን ልዑል ኣገዳስነት ስለ ዘለዎ እቲ ትካል ምስ ክሊማን ሓመድን ዝሰማማዕ ከምኡን ንባልዓትን ሕማማትን ዝሓሸ ተጻዋርነት ዘለዎ ዘርኢ ሓረስቶት ከም ዘቕርብ ሓቢሩ ሓረስቶት ተርእዮ ሓደስቲ ባልዓት ምዝዕዘቡ ብቁልጡፍ ንዝምልከቶ ኣካል ክሕብሩን ምጥቃም መድሃኒት ናይ መወዳእታ ኣማራጺ ክኸውን ከም ዝግባእ ድማ ኣረድዩ ኣብ ነቕጣ ወርደት ክኢላ ሕርሻዊ ምህንድስና መንእሰይ እስቲፋኖስ ዮሴፍ ብግዱ ሓረስቶት ምኽሪ ሞያውያን ብምትግባር ከምኡን ባህርያዊ ዱቕዒ ብምዝውታር እቶቶም ከኻዕብቱ ተማህፂኖም ኣብ 51 መምሕዳራት ከባብን 200 ዓድታትን ልዕሊ 11,000 ዓማዊል ዘለዎ መውል ጨንፈር ተሰነይ ኣብ 2025 ኣስታት 25 ሚልዮን ናቕፋ ልቓሕ ከም ዘርግሐ ሓቢሩ ወኪል ኤሪና ኣማኑኤል ተስፋይ ዘዳልዎ ጸብጻብ ኣሎ ያሲን ሳልሕ ከቕርቦ እዩ مول ጨንፈር ተሰነይ ኣብ ዝሓለፈ ዓመት 24.7 ሚልዮን ናቕፋ ልቓሕ ናብ 1350 ዓማዊሉ ከም ዘርግሐ ሓቢሩም ሓላፊት ጨንፈር ኣቶ ታደሰ መብራህቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ገጠራትን ሓውሲ ከተማታትን ዝርከቡ ካብ ባንክታት ክልቁሑ ናይ ውሕስነት ጸገም ዘለዎም ዜጋታት ናይ ልቓሕ ዕድላት ብምፍጣር መነባብሮኦም ምምሕያሽ ካብ ቀንዲ ተልእኾ መውል ከም ዝኾነ ብምጥቃስ ንዝረኸቡ ዕድል ብግቡእ ዝተጠቀሙሉ ኣብ መነባብሮኦም ዝምስገን ለውጢ የምጽኡ ከም ዘለዉ ኣብሪሁም እዚ ኣብ ንኡስ ዞባታት ተሰነይ ጎልጅ ሃይኮታን ፎርቶሳዋን ዝነጥፍ ጨንፈር ኣብ 51 መማሕዳራት ከባብን 200 ዓድታትን ብውልቅን ብጉጅለን ዝልቁሑ 49 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 11,498 ዓማዊል ከም ዘለውዎ ብምሕባር መብዛሕትኦም ኣብ ንኡስ መጠን ንግዲ ሓርሻን ምርባሕ ጥሪትን ከም ዝነጥፉን ዝበዝሑ ዕዉታት ከም ዝኾኑን ኣረዲዩ ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝተዘርግሐ ልቓሕ 39.7 ሚልዮን ናቕፋ ማለት 68 ሚእታዊት ከም እተመልሰ ብምሕባር ኣብዚ እዋን 41.5 ሚልዮን ናቕፋ ኣብ ኢድ ተለቃሕቲ ከም ዘለውን ኣፍሊጡ ኣቶ ታደሰ ወሲኹ ኣብ ግዚኡ ዘይተመልሰ ልቓሕ ወለድ ስለ ዝድረቦ ዓማዊል ኣብ ግዚኡ ልቑሖም መሊሶም ካብ ክሳራ ክድሕኑ ብምዝኻር ዝምልከቶም ኣካላት መንግስቲ ብፍላይ ከዓ ኣብ መሓደርቲ ከባቢ ክተሓባበሩ ጸዊዑ ኣብቲ ጨንፈር ወኪል ልቓሕ ኣቶ ለኒን ኣቑባት ስላሴ በወገኑ ንዓማዊል ዝውሃብ ኣስተምህሮ መረዳእትኦም ክብ ንኽብል ከም ዝሓገዘ ብምጥቃስ እቲ ትካል ኣብ ምእካብ ልቓሕ ብዝለዓለ ይነጥፍ ከም ዘሎ ገሊጹ ዓማዊል ብግድኦም ካብ መውል ብውህድ መጠን ልቓሕ ጀሚሮም ኣብዚ እዋንዚ ክሳብ 150,000 ናቕፋ ከም ዝበፅሑ ብምሕባር ብዝወስዶ ልቓሕ ኣብ ትካሎም ዕቤት ኣብ መነባብሮኦም ድማ ዝምስገን ለውጢ ከም ዘምፅኡ ኣብሪሆም
ኣብ ኖሶባ ዓዲ ቀይሕ ምምሕዳር ከባቢ ዓዲ ለጂ እትርከብ ዲጋ ባዋን ቀርኒ ማዕርን ምስራሕ ዝተጀመረ መደብ ጽቡቕ ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ ነቲ ስራሕ ዝከታተል ዘሎ ኢንጂነር ተኽለወይኒ ዛይድ ኣብ ዝሃቦ መግለጺ እዛ 150,000 ሜትሮ ኪብ ማይ ክትሕዝ ትጽቢት ዝግበረላ ዲጋ ምንጪ ዝስተ ማይ ሰብን እንስሳን ብምርግጋጽ ኣብ ሕርሻዊ ልምዓት ኣበርክቶ ከም እትገብር ሓቢሩ ድሮ 25 ሚእታዊት ናይቲ ስራሕ ከም እትዓመ ብምጥቃስ ጎኑ ናብ ኣዘእቱ ልዕሊ 2 ሜትር ናይ ሓመድ ጽርግያ ብደገፍ ማሽነሪ ይስራሕ ከም ዘሎ ኣብርሂው ኣብቲ ዕማም ተዋፊሮም ንዘለዉ ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብ ዝተወደበ ናይ ምዝንጋዕ መደብ ቃል ዘስምዐ ኣመሓዳር ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ሃብታይ ተስፋዝጊ ተራና ኣበርክቶን ህዝቢ ክዓዝዝ ኣተሓሳሲቡ ነበርቲ 5 ዓድታት ምምሕዳር ከባቢ ዓዲ ለጂ ማለት ቀርኒ መዓር ዓዲ ለጂ ጽዳዕ ኣሽራን ዓዲ ጉማንን ብ14 ለካቲት ኣብ ዝወደቦ ግዶት ኣብቲ ስራሕ ንዝተዋፈረት ኣሃዱ ሓይልታት ምክልኻል ምስጋና ከም ዘቕረበ ወኪል ኤሪና ሓቢራ ዓዲ ለጂ ካብ ከተማ ዓዲ ቀይሕ ንሸነኽ ምዕራብ 25 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ጨንፈር ሃማዲኤ ዞባ ማእከል ካብ 3 ጥሪ ክሳብ 12 ለካቲት ኣብ ንኡስ ዞባታት ምዝርከባ ደቂ ኣንስትዮ ትግባር መደባት ስራሕ 2025 ብምግምጋም ኣብ ውጥን ስራሕ 2026 ዘትዩ ኣብቲ ደቂ ኣንስትዮ ነበርቲ 16 ንኡስ ዞባታት ኣባላት ሚኒስትርታትን ፌደሬሽናትን ዝተረኽቡሉ ኣኼባታት በብንኡስ ዞብኡ ጸብጻባት ዝተሰላሰለ መደባት ቀሪቡን ብዕምቀት ተገምጊሞን እቲ ጸብጻባት ደረጃ ንቕሓት ደቂ ኣንስትዮ ከብ ንምባል ዝተወደበ ስልጠናታት ዝተዓመ ናይ ምጥያስ መደባትን ውጽኢቱን ጎስጓሳዊ ንጥፈታትን ጽልውኡን ከምኡውን ተምሃሮ ደቂ ኣንስትዮ ንምሕያል ዝተኻየደ ጻዕሪ ዘጠቓለለ ነይሩ ተሳተፍቲ ፖለቲካዊ ንቕሓት ደቂ ኣንስትዮ ንምዕባይ ጎስጓሳት ክድፋሉ ዓቕምታተን ከም ንምባል ሞያዊ ስልጠናታት ክውደብ ከምኡውን ዝካየድ ስልጠናታት ምዕሪ ዝርግሐ ክህልዎን ካልእን ዝብል ርእቶታት ኣቕሪበን ኣብ መወዳእታ ሓላፊት ኣማዲኤ ዞባ ማእከል ወይዘሮ ኣለም በላይ ደቂ ኣንስትዮ ንቕሓተን ክብምባልን ውዳቤታተን ብምሕያልን ኣብ 2026 ዝበረኸ ውፅኢት ክሰርሓ ኣዘኻኺራ ቤት ጽሕፈት ህግደፍ ዞባ ደቡባዊ ቄሕ ባሕሪ ኣፍራይነት መንእሰያት ኣብ ትካላት ንኽዓቢ ደረጃ ውዳቤኦምን ፍልጠቶምን ንምሕያል ዝሕግዝ ናይ ዘተ መድረኻት ወዲቦም እቲ ብ13 ለካቲት ኣብ ዓሰብ ዝተኻየደ ሓበራዊ ዘተ ኣብ ዝተፈላለያ ትካላት መንግስትን ግንባርን ዝሰርሑ ልዕሊ 350 መንእሰያት ዝተሳተፍዎን ብክትዕ ዝሃብተመን ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሩ ጸሓፊ ህግደፍ ዞባ ደቡባዊ ቄሕ ባሕሪ ኣቶ ረዘነ ሚካኤል መንእሰያት ቀለስቲ መጻኢ ብምዃኖም ዕማም ዝተዋፈሩሉ ትካላት ንኽዕወት ዝለዓለ እጃም ከም ዝህልዎም ተገንዚቦም ንዑ ዝበቅዕ ፍልጠት ክቐስሙን ንቕሓት ከጥርዩን ከም ዘድሊ ኣዘኻኺሩ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ኣቶ ገብረ ህይወት ተስፋይ በወገኑ ውዳበ ናብ ዕላማኻ ዘብጽሕ ሜላ ስለ ዝኾነ ንመድረኻዊ ተልእኾ ዝበቅዕ ደረጃ ውዳበ ክህሉ ከም ዝግባእ ብምጥቃስ ኣብ ዘሎ ውዳቤታት ብንጥፈት ክሳተፉ ተላብዮም ተሳተፍቲ በወገኖም ኣፍልጦኦም ዘስፍሕን ዝዕሙቕን ናይ ዘተ መድረኻት ብቐጻሊ ክውደብ ኣዘኻኺሮም አባል ስዊዘርላንዳዊት ክለብ ኤንኤስኤን ኤርትራዊ ኦሎምፒካዊ ተቀዳዳማይ ቢንያም ግርማይ ትማሊ ኣብ እስጳኛ ብዝተኻየደ ውድድር ክላሲካ ዴ አልሜሪያ ቀዳማይ ብምውፃእ ታሪክ ምስራሕ ቀፂልዎም ነዚ 189.7 ኪሎ ሜትር ሸፈነ መበል 39 ውድድር ቢንያም ብዘደንቕ ብቕዓት ብ4 ሰዓት 10 ደቂቕን 35 ካልኢትን ዛዚሚዩ ነዚ ዓቢ ዓወት ዝበቂዑ ኤርትራዊ ኦሎምፒካዊ ተቀዳማይ ቢንያም ግርማይ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዝተኻየደ ውድድር ቮልታ ኮሚኒታታ ቫሌንሲያና ሓደ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ከሎ ብሁልል ነጥቢ ንዝመርሕ እትወሃብ ማልያ ከም እተዓወተ ዝዝከር እዩ ዝስዕብ ዜና ሃገራት ወፃኢ እዩ ኣብ ዜናታት ወፃኢ ካቢነት ጸጥታ እስራኤል ኣብቲ ሃገሩ ብጎቢጣ ዝሓዘቶ ምዕራባዊ ገማግም ድሕሪ 1967 ንፈለማ እዋን መስርሕ ምዝገባ መሬት ዳግማይ ክጅመር ንዘቐረበ እማመ ብወግዒ ኣጽዲቑም እዚ እማመ እዚ ፍልስጤማውያን ሕጋዊ ናይ ዋንነት ሰነዳት ከቕርቡ እንተዘይክኢሎም ሰፊሕ ክፋል መሬት ምዕራባዊ ገማግም ከም ዋንነት ሃገር እስራኤል ክምዝገብ ዘፍቅድ እዩ እቲ እማመ ንምክትል ቀዳማይ ሚኒስተርን ሚኒስተር ፍትሕን ያሪቭ ሌቭን ሚኒስተር ምክልኻል እስራኤል ካዝን ሚኒስተር ፋይናንስ ቬዛለል ሲሞንችርን ቀሪቡ
እዚ ስጉምቲ እዚ ነቲ ብቐንዱ ኣብ ትሕቲ ሙሉእ ወተሃደራውን ሲቪላውን ቁፅጥር እስራኤል ንዝርከብ ኣስታሱስ ሳሚታዊት ክፋል ምዕራባዊ ገማግም ዕላማ ዝገበረ እዩ ቤት ጽሕፈት ፕረዚደንት ርእሰ ምምሕዳር ፍልስጤም ኣብ ዘውፅኦ መግለጺ እዚ ስጉምቲ ንሃገራዊ ሕግን ኣብ 1995 ዝተኸተመ ስምምዕ ኮስሎን ዝጥሕስ ሓደገኛ ውሳነ ክብል ኮኒንዎ ኣሎ ማሕበረሰብ العالم بحفشة أمريكان بايتو تحبرات هاجرات اندما بفلاي تكبار الناس إسرائيل دون مبال بقلتف تالقا كأتو بتوسخي تسويعو إذا خمسين كله اتي وسانه كاب ودو بحبرات هاجرات كمون يوردانوس قطرن تركن كاب زركبن قراب تهاجرات ترير تعاون كونينين قد إمولهم كابينت إسرائيل بتشعة لكاتيتون هاجره اللاوا أبت بوجو قبيت أزحزتهم معرباوي جماجم نمحيالن معمقن زعلمه حدش حقتات مصدقو زكريهم إسرائيل أبتي عبش عن ساعة 297 بوجو قبيت أزحزتو كبابيتات لعلي شمون تميتي الشح زيجاتات السفيرة كم زلات أبصبات يردوم منغستو تشاينا نقطعو فريات مس هاجرو وقعوي دبلوماساوي ركب زلوان 53 هاجرات أفريقيا كابك أرز ناصا كما زقبر أفليتوم اتي نسدد فريات هاجرات أفريقيا سفحنا عداقا عدلات نمرقاقات كمون كتباو ركب تشاينا أفريقيا نمدنفع زعلم السكمتي كاب مجمريا ورحي قنبت كالتشعن 26 تكبراوي كم زخون تحبيرو لهم تشاينا أبزقوان زي زعبيت نقداو مشارخة أفريقيا كم زخونة تسابات يحبرو مسارتهم تسابات أبزح حلف 25 عمت متأن نقداو من لوات كلتي وغانات قلتف عبيت بممزقاب أبزح حلف عمت 348 بليون دولار كم زبت يفلت هزبايت ريبابليك تشاينا بكتشعن 25 نمبل 10 شوعات تخطت على عمت زعبيت نقداو مشارخة أفريقيا من برا يقلت نزو خبركم تعذبتنا زينا نمفتسام أرس خندقم نبرتكة ما باتع كماوي داسات بمتكال زخر السريحة فنكل بلوع الدمكة تنبيلهم هجراو تكال مرمر حريشة عب أوردت عب بقعة زر إذا تكره مصنعتها مرمر يكايد اللهم عب عدل جنوز بعد أيه مسرح ديجان مسرح جهز أرجان يكايد اللهم إسرائيل عب عرباوي جماعة مسرح مزجبا مريت داغ ما يكجمر نزارة بإمامه بوقعي أصدقائهم منغستو تشاينا نتوفريات 53 هاجرات أفريقيا كاب قرص ناصا كم زغبر أفليتوم إيران فنلندن عب مدنفع كلتاوي زمدنان ጸጥታው ምትሕባርን ዘተኮረ ዝርብ ኣካይደን كبرات تخاطلتنا حفشاو ناي ساعة زينا بزفتصم مسترف مدباتنا نحدكم بوغنا بروح معتي